نساولي على عمران انا زور نغام قراني وكدياس فيزار انا شاكين يقارن تاع قبايليت سولي سور لو غاتو حنا داكويس طريقه عيط المقلات دونك ميس لونيس عيط المقلات دافنين ولا ننسى نفرح طاس ستيرزاكي دار زيرون علي اطاس فنان مقارنه تورك بون لافور بين ملوناس معطوب ميذين جمال علام ذي مقارنه كتولي لا روليف لا شونسون كابيل تخدم الحاجي كيرزن تقليب لا بيرفكسيون c'est le genre d'artiste qui peut encore progresser. ما يلي كان بغي انا نخدم لو تراديسيونيل سولون لا فاسون تراديسيونيل كيف دينا لي لا راديو يسخلط نتسا لا تراديسيون l'âme de la chanson kabyle avec la modernité. On ne se fixe pas la modernité comme objectif. Donc en gros, tu coupes l'âme de la chanson kabyle, نتسا يتفضل الروح نشنا قبايليت et une touche de modernité. Pour moi, c'est l'équation idéale pour réussir. Donc, bien, bonne surprise. On est content de partager ce café avec vous. Et puis, هذا هو الماتشينا اكزاكت صافي ولا كان كيفرح ميد ولا شي شي لا ميد ولا داك السلطه تراديسيونيل سي دونك الكل هكا اون لا بور vous encourager سواء انك كنسمع اي فوالا بون كونتينياسيون كنقول العالم تاع نروح نودي. J'aimerais aussi rajouter un remerciement à Linda, Linda Koudash, romancière elle nous a vraiment donné un coup de main très précieux. Linda, merci pour tes efforts, merci pour ta disponibilité. Bravo Yuva.